السلام عليكم ورحمة الله وبركاته. يومية مريم معكم. اليوم جيتكم بان بلا فيه الشو فارسي و سالاد. فوالا دوك نوري لكم لي زانغريديون اللي لازم. الو عندنا البصل، عندنا كاس الروز، عندنا نص ان بتي مورسو تاع السدر، عندنا البصل، لو بيرسي، فلفل الكحل، الملح، لا كانيل، لويل اي لا فيوند هاشي و لو شو هذا تغسلوه كامل، تحطوه في الكسكاس يطيب شويه حتى يدبل كامل، ومن بعد تقطروه و فوزالي الريزيرفي. فوالا الوغ on va passer pour farcir les choux تاعنا، les feuilles de chou. فوالا هاي ليك لا فيوند تاعنا، لا فيوند هاشي. دوك نحط هنايا عندي دو زونيون، نحط واحد هنا، واحد جو في الريزيرفي بور لا صوص. فوالا هكذا مقطع صغير. نزيد هنا اون بون كويير ا سوب تاع لو بيرسي هكذا. نزيد الروز تاعي، الروز اللي غليت شويه، واحد 10 مينوت ميم با. Alors on a besoin d'un bol. نزيد نحط لو بوافر، لو سel و شويه قرفه. نحط une petite cuillère d'huile هنايا، une toute petite. هكذا je vais mélanger le tout. هنا 500 grammes de viande hachée. Tout dépend des familles, le nombre de personnes. نصرت الرطل كل واحد يدير على حسب افراد العائله، كل واحد واش عنده في الدار. هنا انا عندي هنا 500 غرام. فوالا لو شو paraît-il مليح pour la digestion، مليح pour le côlon ثاني، مليح مامي paraît-il. جو سي با، الله اعلم. قالوا لك مليح ميم بور الكورونا، بور لوتي كونتر لو كورونا. ربي عالم، ما نعرف. دونك يقولوا كلش مفيد. قال لك تاكلوه اون سوب، تفوروه ديروه كوم اون بواسون، وطيبوه هكذا. قالوا لك il est bon pour lutter. Il fait maigrir aussi, hein. Il est plein de fibres. وفيه الماء بزاف. فوالا فوالا الوغ نحكمو اون فوي هكذا تاع لو شو، نحطوها ونحطو اون بون كويير هكذا، اون بون كويير دو لا فارس تاعنا، ونلويو هكذا هكذا كوم ان بتي بودان هكذا، ونحطوه. نزيدو واحده اخرى حتى نكملو نديروهم كامل هكذا. شوفوا نحلو هكذا، هادي نحطو لا كويير تاعنا هكذا هكذا نلوو. on va tourner هكذا، يجو كوم ان بودان ان بتي بودان تاع بوراك باغ اكزومبل هكذا. فوالا
نزيدو نغلقو لي دو كوتي ونلوو. فوالا. الوغ كي نكملو كامل عمرناهم ونا تو فارسي نو فاي، نحكمو لونيون تاعنا اللي قعد لنا نحطوه دون لو فيتو تاعنا. هاوليك نزيدو نحطو 4 مغارف تاع الزيت، 4 cuillères à soupe d'huile. هكذا. ونزيدو une bonne cuillère de beurre هكذا. فوالا هكذا. elle est bombée. تحطوها مع لونيون تاعنا ومع الزيت اللي درنا. vous allez les faire revenir حتى يدبال البصل تاعنا مع الزيت وزبده، ونرمو عليهم لي كوب دو بولي تاعنا pour faire la petite sauce. لي كوب تاعنا on va les assaisonner. نديرو الفلفل الكحال، الملح، القرفه، نخلوهم يدبالوا بيان كوم يلفو، ومن بعد نمرقو ما نمرقوش بزاف. on va dire un verre d'eau pas plus. ونحطو on va plonger nos boudins تاع le chaud تاعنا ونخليهم يطيبوا. après la deuxième étape نوريكم ثاني واش نزيد ندير عليهم. فوالا راني عمرتهم كامل لي شو تاعي، لي فوي دو شو. دوكا المرقه راني درتها، هاي ليك حطيت لونيون، لي زيبيس، لو بور، لويل، تقلاو كامل مع بعض. دوك المرق نحطها غير تغلى، نحط ميشو لداخل يطيبوا. الوغ قلنا ان فيغ دو با بلوس، باسكو هذا راكو تعرفوا فيه بزاف الماء، سي بلان دو. دونك ما يفو با سافونتوري ديروا الماء تمرقوا، ديروا كاس ماء سي تو. كاس ماء يكون دافي، تحطوه يغلى وتحطوا لي شو تاعكم يطيبوا. une fois طابو on va faire la deuxième partie inchallah. فوالا هاي لو فارسي تاعنا طايب، شوفوا سي بون طاب. دوك نرفد لي فارسي تاعي نحطهم دون ان بلا هكذا. كامل تحطوهم. vous allez remplir votre plat qui va. Voilà. Je place mes petits paquets de farcis dans un plat qui va aller au four, où j'ai préparé une béchamel. Alors là pour la béchamel درناها déjà, j'espère que vous avez toujours la recette. Alors عندنا هنا 40 grammes de beurre et 40 grammes de farine. نحطوا le beurre يدبل، ils font le beurre، نزيدوا عليها les 40 grammes de farine ونخلوها تخدم مع le beurre، ونكبوا عليه du lait، un demi-litre de lait. On laisse épaissir sur le feu. ومن بعد à la fin نحطوا 3 cuillères à soupe de crème fraîche، sel، poivre، noix de muscade. فوالا. دوك هاي ليك المرقه هذيك، شوفوا ما قعدتش، ما ندير هكذا لي بوتي مورسو دو بولي تاعي من الفوق هكذا نحطهم. تقدروا même تخلوهم à la fin، vous allez les servir dans les assiettes، mais معليش on peut les garder هكا dans le truc, dans le plat تاعنا، c'est pas méchant.
ونحطوا شويه لاصوص تاعي هكذا. قلت لكم ان فيغ دو، شوفوا مازال قعد بيسكو هو فيه الماء، فيه الماء. الوغ اون فا راجوتي لا هكذا. فوالا فوالا سي بون. دوك نحط عليها لو فارسي تاعي، نحط لا بيشاميل. فوالا اللي ما عندهاش الميزان باش توزن، اللي عندهم لي كويير السوب الكبار يدو 25 غرام، يرفدوا 25 غرام، يقدروا يوزنوا بلا كويير 20 غرام 20 غرام صافي 40 غرام. والحليب باين، نصريت لا باينه هكذا. تحطوا لا بيشاميل كامل، وزالي غارنير لو بلا تاعكم بلا بيشاميل. فوالا هكذا. il faut que les légumes تاعي يتغطاو بلا بيشاميل. ensuite on prend du fromage râpé ونحطو عليها هكذا. voilà on va la faire gratiner 25 minutes 20-25 minutes. Voilà, et je vous retrouve après pour la présentation. Entre temps que le plat est au feu, le four, il va gratiner, moi je reviens vous préparer la salade antiboise. Des tomates antiboises. Alors on s'apprend des tomates. Les tomates des tomates en grappe. Vous allez les creuser, vous allez les saler et les retourner les retourner sur elles-mêmes حتى يخرج كامل الماء تاعهم. Voilà. Et vous les réservez. نسحقوا هنا 2 boîtes de thon à l'huile ou la nature. عندكم un bol de riz طايب. عندكم هنا 3 carottes râpées. عندكم des olives noires, des olives vertes. Une petite tête de salade laitue, la mayonnaise vinaigrette, le persil, le poivre. وعندكم des cornichons, normalement des cornichons et des capres. هذوك les capres اللي يديروا في je sais pas comment on les appelle en arabe, c'est des petites boules يحطوهم مع les cornichons مخلين. Voilà, tout ça coupé en petits et vous les mélangez à la salade. Bismillah. Voilà, alors le riz هنايا نزيد le thon. نزيد la carotte تاعي. La carotte vous allez la râper, vous allez la vinaigrer ou là vous mettez un jus de citron hein. هكذا. نحطو هنا une bonne cuillère à soupe تاع المعدنوس bien coupé ciselé. هنا les petites olives vertes coupées en petits morceaux. Les cornichons, les capres normalement. Et là تحطوا كلش مع بعض، تخلطوا كلش هكذا le mélange. Voilà. Alors on va mettre un peu de poivre, une petite pincée de poivre, vinaigrette, deux cuillères à soupe. Vous allez mélanger au d'eau la mayonnaise. La mayonnaise, on va mettre 3 bonnes cuillères.
Vous allez mélanger le tout. Et vous allez remplir vos tomates. Voilà, نحطو هنايا. Vous allez les remplir généreusement هكذايا. Voilà. فوالا هاو البلا تاعنا طايب محمر. فوالا لا جوني ميه وحده زوج وهذه كاين زوج. الو هنا نقسموها على زوج، كاين زوج وحده ونص هنا. سينو سو كوم سا بلا ميم ديمونسيون. هم ليك طايبه، اللحم طايب يذوب في الفم و سي ان بون بلا. واللي عنده ليستوما تاعو ما تمشيش مليح ويتقال كامل، je lui conseille de faire de temps en temps farci هكذا تاع لو شو مليح. جيسبر تعجبكم هاد لا فيديو وتجربوا واش راني ندير. وهنا راني كملت لا سالاد تاعي جلي دغيسي هنا. الوغ جي فارسي لي طوماط تاعي. j'ai mis un petit oignon que j'ai mis en décoration. J'ai pris des quartiers d'œuf, j'ai mis un peu de mayonnaise et voilà. La décoration, vous la décorez comme vous voulez. Là j'en ai mis un lit de laitue. J'ai râpé un petit œuf là dessus. Sinon elle part rien que le lit de salade et les tomates. Elle se présente avec ça. Voilà, j'espère que تعجبكم la vidéo تجربوا تانيك les recettes تاعي. J'aimerais bien que vous me dites de temps en temps رانا درنا on ça réussi عجبتكم. Un peu plus de commentaires, ça me ferait encore beaucoup plus de plaisir. Inch'Allah تفهموني. J'espère que tout ce que je vous ai dit ينفعكم Inch'Allah. Je vous remercie toujours pas assez pour vos commentaires qui me flattent, qui me donnent encore beaucoup plus d'avantages de courage et de forme. Inch'Allah ما نكونش ثقيله عليكم. فوالا الى اللقاء في فيديو واحد اخرى ان شاء الله. ان شاء الله نتلاقاو في ساعه الخير. والسلام عليكم ورحمه الله وبركاته.